اسامہ راشد ستی، ولد راشد محمود ستی، اور اس نا بڑا ہی پیارا دوست وسیم عباسی، بری ٹانڈے نال تعلق، جنہاں دوواں جواناں نی موت نا واقعہ ہے، پردرد کہانی ہے۔ میرے بھائی جناب راجہ وسیم کیانی صاحب، ایک التجا کرنے۔ اوئے۔ اوئے دکھاں بھری اوئے دکھاں بھری کہانی تے غور کری اوئے، جیڑی نال اسامہ نے ہوئی یارو۔ بھنیا پلاں وچ موت نے پھل ایسا، ہر بندے نے کیتی دل جوئی یارو۔ رہساں رلدا بیٹھ میں عمر ساری، جیڑی ہنجواں نی مالا پروئی یارو۔ بھائی رہساں رلدا بیٹھ میں عمر ساری، جیڑی ہنجواں نی مالا پروئی یارو۔ اس موت نے جیڑا کم کیتا ہے، اور رہساں رلدا بیٹھ میں عمر ساری، جیڑی یاداں نی مالا پروئی یارو۔ او اس دی موت دی خبر وسیم سن کے۔ آئی اس دی موت دی خبر وسیم سن کے۔ او دور دور توڑی خلقت روئی یارو۔ لو جناب، یاد جناب اسامہ ستی اور وسیم عباسی، جڑے تھوڑا ہی عرصہ ہویا اس دنیا فانی تو کوچ فرما گئے۔ اساں نی یہ دعا ہے کہ اللہ پاک انہاں کی اپنی جوار رحمت چ اعلیٰ مقام نصیب فرمان۔ قرآن نا یہ فیصلہ، کل نفس ذائقۃ الموت، ہر ایک جاندار نے موت نا ذائقہ چکھنا۔ خواہ او جوان ہے، بچہ ہے یا بڈھا ہے۔ دنیا نا یہ دستور ہے، جیڑا آیا اس جانا ضرور ہے۔ لیکن کچھ موتاں ایسیاں ہونیاں کہ جنہاں موتاں نا صدمہ ایسا دکھ نرالا ہونا، جیڑا ساری زندگی لواحقین کی نہیں بھلنا۔ اسی طرح مرحوم اسامہ نی جیڑی موت ہے، ایکسیڈنٹ نے حادثے وچ ہوئی، جس نے وچ او اپنے خالق حقیقی کی جا کے ملے۔ آکھے جان والا چلا گیا، لیکن اس نیاں یاداں دل وچ آباد رہیاں۔ آکھے او ماواں، جنہاں ماواں نے پتر جوان اس دنیا تو ٹر گئے، جس وقت تنہائی وچ ہونیاں، اپنے بچے نی یاد آنی، تے کئی دفعہ ایسا ہونا کہ اپنے بچے نا فوٹو سامنے رکھ کے تصور وچ اپنا بچہ رکھنیاں تے اپنے بچے کی یاد کرنیاں۔ ساڑے محترم شاعر بزرگ محترم وسیم سجاد کیانی، انہاں نے ہتھاں نال لکھیا بڑا پیارا جہا شعر اس زمانے مرحوم نی یاد ہے۔ کہ جس وقت جنہاں ماواں نے جوان پتر اس دنیا تو کوچ فرمانے، انہاں ماواں نا کیڑا حال ہونا۔ نے۔ پتر جنہاں دے مر جوان جاندے، وا انہاں ماواں تھی پچھو کی حال ہوندے۔ اے اوندا غم اے جدائی دا بہوں ڈاڈھا۔ اے پٹ پٹ زلفاں تے خستہ اے حال ہوندے۔ اے فوٹو تک تک دل ہوئے بھلائی رکھن، جینے انہاں دے بڑے ہوئے محال ہوندے۔ اے پھٹ جاندا کلیجہ وسیم اس دم۔ اے دور وسدے جدوں دلدار ہوندے۔ بھائی پھٹ جاندا کلیجہ وسیم اس دم۔ دور وسدے سجن لجپال ہوندے۔ بھائی اتنا دور چلا گیا کہ ملن نا کوئی سبب نہیں ہے۔ ہک بربل ہک باغ اندر آلنا رہی بناندی۔ اجے نہ چڑھیا توڑ محمد ٹر پئی ہے گرلاں دی۔ کہ 19 سال نا جوان۔ مٹھی گفتگو۔ کہ جوانی نی عمر وچ ہر کسے نا دھیان رکھنا، ہر کسے نے دکھ وچ شریک ہونا۔ ہک صدا ہوئی ہے۔ آواز کیتی ہے۔ اوئے مری ٹانڈے گراں دا رہن والا۔ او سجنا مری ٹانڈے گراں دا رہن والا۔ نا اسامہ ہک شیر جوان ایسی۔ او ماں باپ دیاں اکھیاں دا نور سوہنا، بھائیاں بھیناں دا رکھدا دھیان ایسی۔ کہ ماں باپ نا اکھاں نا نور سوہنا ہے کہ اک چواں بھیناں نا پہلوتا بھائی۔ لیکن ہک صدا کیتی ہے۔ ہر کسے دے سجنو، ہر کسے دے دکھ وچ شریک ہی ہونا، سوہنی گفتگو، مٹھی زبان ایسی۔ وہ دنیا روندی ہے یاد ہوئے وسیم مار کے۔ او دنیا روندی ہے یاد وسیم کر کے۔ او چند دناں لئی آیا مہمان ایسی۔ لو دوستو، دنیا روندی پئی یاد وسیم کر کے، چند دناں لئی آیا مہمان ایسی۔ کیوں؟ آکھے اس گل نی کوئی خبر نہیں لگ سکی کہ اسامہ اتنی تھوڑی جی عمر لے کے آیا اور اتنا جلدی اساں تو مکھ پرتا جاسی۔ میں اگے ایہہ گل دسی کہ کچھ موتاں ایسیاں ہونیاں جنہاں نا دکھ ساری زندگی ٹکا رہنا۔ تے شاعر نے بڑا ہی پیارا جہا خیال، آواز کچھ اس طریقے نال دتی۔ بھئی انہاں ماواں نوں کدوں پھر چین ملدا، انہاں ماواں نوں کدوں پھر چین ملدا، پتر جنہاں دے مردے جوان سجرے۔ تے رو رو کے کردیاں زاریاں نی، وا چگے جنہاں دے ہوندے ویران سجرے۔ تے مندے حال ہوندے بھیناں وچاریاں دے، تے سہرے قبراں تے جا کے سجان سجرے۔ او زندگی ساری دا رونا وسیم رہندا۔ او زندگی ساری دا رونا وسیم رہندا۔ اے مارے جاندے نے جنہاں دے خان سجرے۔ بھائی جنہاں بھائیاں نے، جنہاں بھیناں نے مر جاندے نے ویر سجرے۔ لوئی لوئی بھر لے کڑیے۔ میاں سرکار نے بھائی اظہر جی لکھیا ہے کہ لوئی لوئی بھر لے کڑیے، جے ددھ بھانڈا بھرنا، شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرنا۔ 14 تاریخ اتوار نا دن اسامہ اپنے دوست نے نال تیار ہویا۔ موٹر سائیکل تے۔ لیکن اس چیز نی خبر نہیں سی کہ رستے چ موت نے پنجا پا لینا ہے۔ نمانیاں بہناں نا ویر انہاں تو جدا ہو گیا ہے۔ ایک صدا کیتی ہے۔ اوئے 14 تاریخ اتوار دا دن ہے سی۔ 14 تاریخ اتوار دا دن ہے سی۔ گھروں ہو کے اسامہ تیار ٹریا۔ چلیا دوست وسیم نوں نال لے کے۔ موٹر سائیکل نے اتے سوار ٹریا۔ آئے چواں بھیناں، چواں بھیناں ول جد نظر ماری۔ خبرے لے کی سوچ وچار ٹریا۔ پتہ نہیں سی، پتہ نہیں سی پتہ اے ظلم وسیم ہوسی، سارے کار نہ لٹ کے قرار ٹریا۔ اس چیز دا پتہ نہیں سی کہ اے ظلم ہوسی کہ سارے کار نہ لٹ کے قرار ٹریا۔ میرے بھائی واصف ستی، منیر ستی، امجد ستی، مالک داد ستی، طاہر ستی، فضل رحمان ستی اور فضلو، نیکسٹ صغیر عباسی، امزاد ستی، آل مقیم سعودیہ، ریاض اچ قیام پذیر ہے، آن لائن ہے، انہاں بھائیاں نی خصوصی چاہت ہے۔ اک دو بول انہاں بھائیاں نی چاہت نال کہ اللہ کولوں منگیا سی گودی والا ویر وے۔ اللہ کولوں، ہائے ہائے ہائے، اللہ کولوں منگیا سی گودی والا ویر وے۔ گودی والا ویر سوہنا، گودی والا ویر وے۔ اللہ، ہائے اللہ، ہائے اللہ کولوں منگیا سی گودی والا ویر وے۔ اللہ کولوں منگیا گودی والا ویر وے۔ اللہ کولوں منگیا گودی والا ویر وے۔ میرے بھائی منیر ستی، انہاں نی خصوصی چاہت ہے۔ عیداں تے شب راتاں آیاں، کر کر خوشیاں ہوساں۔ عیداں تے شب راتاں آیاں، کر کر خوشیاں ہوسن۔ عیداں تے شب راتاں آیاں، کر کر خوشیاں ہوساں۔ جنہاں بھیناں دے ویر ٹر گئے، بوہے ول کھلوساں۔ جنہاں بھیناں دے ویر ٹر گئے، بوہے ول کھلوساں۔ جنہاں بھیناں دے ویر ٹر گئے، جنہاں بھیناں دے ویر ٹر گئے، بوہے ول کھلوساں۔ اللہ، ہائے اللہ، او اللہ کولوں منگیا سی گودی والا ویر وے۔ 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 تسی منگو نی اے دعا اڑیو، شالا مرن نہ کسے دے بھرا اڑیو۔ دعا اڑیو، شالا مرن نہ کسے دے بھرا اڑیو۔ تسی منگو نی اے دعا اڑیو، شالا مرن نہ کسے دے بھرا اڑیو۔ شالا کسے دے مرن بھرا اڑیو، اے دکھاں دی جاگیر وے۔ اللہ، ہائے اللہ، او اللہ کولوں منگیا سی گودی والا ویر وے۔ اللہ کولوں منگیا سی گودی والا ویر وے۔ ٹر چلے دلدار دلاں دے، دیسوں چک مہاراں۔ ٹر چلے دلدار دلاں دے، دیسوں چک مہاراں۔ ہائے ہائے، ٹر چلے دلدار دلاں دے، دیسوں چک مہاراں۔ ٹر چلے جی دلدار دلاں دے، دیسوں چک مہاراں۔ اجڑی بستی نظر آوے، اجڑی بستی نظر آوے، کنڈ دتی جد یاراں اے۔ اللہ، ہائے اللہ، او اللہ کولوں منگیا سی گودی والا ویر۔ گیا، فوجی والا میر۔ مینوں کجھ نہ کہنا لوکاں نی، کجھ نہ کہنا لوکاں نی۔ مینوں کجھ نہ کہنا لوکاں نی، مینوں کجھ نہ کہنا لوکاں نی۔ مینوں کجھ نہ کہنا لوکاں نی، کجھ نہ کہنا لوکاں نی۔ میں قبر تے بہنا لوکاں نی، قبر تے بہنا لوکاں نی۔ میں قبر تے بہنا لوکاں نی، میں قبر تے بہنا لوکاں نی، میری لٹی گئی جاگیر نے۔ اللہ، ہائے اللہ، ہائے اللہ کولوں منگیا، فوجی والا ویر وے۔ اللہ کولوں منگیا، فوجی والا ویر وے۔ مینوں کجھ نہ کہنا لوکاں نی، مینوں کجھ نہ کہنا لوکاں نی۔ کجھ نہ کہنا لوکاں نی، کجھ نہ کہنا لوکاں نی۔ میں قبر تے بہنا لوکاں نی، میں قبر تے بہنا لوکاں نی، میں قبر تے بہنا لوکاں نی، میری لٹی گئی جاگیر وے۔ اللہ، ہائے اللہ، او اللہ کولوں منگیا سی فوجی والا ویر وے۔ اللہ کولوں منگیا سی فوجی والا ویر وے۔ ہتھ چا کے منگو دعا اڑیو، چا کے منگو دعا اڑیو۔ ہتھ چا کے منگو دعا اڑیو، چا کے منگو دعا اڑیو، ہتھ چا کے منگو دعا اڑیو۔ شالا مرن نہ کسے دے بھرا اڑیو، شالا مرن نہ کسے دے بھرا اڑیو۔ شالا مرن نہ کسے دے بھرا اڑیو، اے بھیناں دی جاگیر وے۔ اللہ، ہائے اللہ، ہائے اللہ کولوں منگیا، فوجی والا ویر وے۔ اللہ کولوں منگیا، فوجی والا ویر وے۔ فوجی والا ویر وے، آئے فوجی والا ویر وے۔ اللہ، ہائے اللہ، ہائے اللہ کولوں منگیا، فوجی والا ویر وے۔ اللہ کولوں منگیا، فوجی والا ویر وے۔ بھائی اللہ کولوں منگیا سی فوجی والا ویر وے۔ بھیناں نی اے صدا ہونی ہے۔ 19 سالہ جوان آکھیا کہ تیری یاداں نے سہارے جیہڑے باقی نے زندگی نے دن ہے، بڑی مشکل نال گزران ہونی ہے کہ جس ٹائم تیرے ول دھیان جانا، دنیا نی کوئی چیز چنگی نہیں لگنی۔ اک صدا کیتی ہے۔ 14 تاریخ سجنو، 14 تاریخ تے مہینہ دوجا، 14 تاریخ تے مہینہ دوجا، دن اتوار سی، حادثہ آن ہویا۔ پل وچ ہوئے سجنا، پل وچ ہوئے، تقدیر نے پلٹ ماری۔ او کٹ جان دا سازو سامان ہویا۔ بھائی کٹھا جان دا سازو سامان ہویا۔ تو ہویا کیا ہے؟ جان ویلے کہ جان والے مسافر، جان ویلے اسامہ نہ گل کیتی، نہ ہی بھیناں دے ول دھیان ہویا۔ او ساری زندگی دا صدمہ وسیم رہسی۔ بھئی ملکِ عدم ول راہی روان ہویا، کہ جدوں اسامہ اے دنیا چھوڑ کے اس خالق حقیقی نال جا ملیا۔ ادھر جس وقت مرحوم نی خبر گھر وچ ہوئی، تے اس وقت ہر ایک اکھ اشکبار ہونی۔ کیوں بھئی او باغ جڑا خوشیاں وچ کھڑیا رہنا سا، ہسنا وسنا سا، او اج ویران ہو گیا۔ تے شاعر نی قلم اٹھی جس مقام تے بڑی پیاری جی گل تحریر کرنے، بھئی او کیڑی گل؟ بھئی پہنچی خبر اسامہ نی کار اندر، پہنچی خبر اسامہ نی کار اندر، ہر اکھ اتھے اشکبار ہوئی۔ کہندی اجڑ گیا خوشیاں دا باغ میرا، تے ماں پٹ پٹ زلفاں کھلار روئی۔ تے مار چلیا جدائی نے تیر سینے، وا کر کر وین لمبے او دکھیار روئی۔ وا جیڑی پل وچھوڑا نہ وسیم سہندی، وا ڈاڈھی غماں وچ ہو کے لاچار روئی۔ بھئی جیڑی پل وچھوڑا نہ وسیم سہندی، ڈاڈھی غماں وچ ہو کے لاچار روئی۔ جس وقت مرحوم اسامہ نی میت گھر وچ پہنچی، تے اس وقت جیڑا عالم ہونا، اس گل نی ترجمانی بقول شاعر نے کچھ اس طریقے نال لکھدا ہے، وا جدوں میت اسامہ دی کار پہنچی، جدوں میت اسامہ دی کار پہنچی، اے ہر پاسے مچ گئیاں ترسلیاں نی۔ اے تیرے غم وچ ویرا میں کہہ دساں، اے بھیناں رو رو ہوندیاں چلیاں نی۔ لکھدے ہوئے کر کر وین تے باہواں کھلار روون۔ کر کر وین تے باہواں کھلار روون، وا اتھرو لہو بن اکھیاں توں چلیاں نی۔ اے گھر جلدی وسیم مڑ آ جاساں، اے دیندا رہیا توں ویرا تسلیاں نی۔ بھائی دیندا رہیا توں ویرا تسلیاں نی۔ بڑی پیاری گل۔ چادر پھٹے تے لگے تروپا، جگر پھٹے کنج سیڑاں، ویراں باجھ محمد بخشا کی مرنا تے کی جینا۔ بڑی دکھی داستان ہونی ہے۔ انہاں بھیناں نے دل تے جیڑی گزرنی، اس ماں نے دل تے گزرنی، او سوہنا رب ہی جاننا۔ ایک صدا کیتی ہے۔ ظلم کیتا تقدیر نے نال ساڈے۔ او ظلم کیتا اے تقدیر نے نال ساڈے، ایو لباں تے آکھدے پائی جاندے۔ جھگا موت نے ساڈا ویران کیتا اے۔ ہائے، ایو لباں تے دے دے دعائی جاندے۔ بھائی جھگا موت نے ساڈا ویران کیتا، ایو لباں تے دے دے دعائی جاندے۔ دوست بین ریان سرمد خیام سارے، رو رو اسامہ نوں سینے نال لائی جاندے۔ تو ہویا کیا ہے؟ وہ حال پاگلاں وانگوں تسلیم کر کے۔ اے حال پاگلاں وانگوں تسلیم کر کے۔ او اتھرو لوے نے اکھیوں برسائی جاندے۔ بھئی اتھرو لہو نے اکھیوں برسائی جاندے۔ آکھیا مرحوم اسامہ اور مرحوم وسیم، جس دن نی تساں اساں تو کنڈ کیتی، آکھے دنیا ایک ویرانہ جا نظر اچھنا۔ جس طرح ایک باغ نا مالی نہ رہوے، او باغ اجڑیا ہویا نظر آنا، اسے طرح مرحوم اسامہ جس دن نی تو اساں تو کنڈ کیتی، اے دنیا ایک خوشیاں نا باغ اجڑیا ہویا نظر آنا۔ بھائی کس طرح؟ شاعر نے بڑا ہی پیارا جا خیال اس زمن تے۔ بچھڑا وہ اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص سارے شہر کو ویران کر گیا۔ تے شاعر نے بڑا ہی پیارا جا خیال۔ اے لو جی رونقاں محفلاں اجڑ گئیاں۔ رونقاں محفلاں اجڑ گئیاں، باغ خوشیاں دے سارے ویران ہو گئے۔ اے مالی یاد وسیم رہسن، ملک عدم ول جڑے روان ہو گئے۔ بڑی پیاری رباعی، ساڑے بھائی نمبردار اظہر صاحب، انہاں نے جات نعیم ستی اور فہیم ستی کویت وچ قیام پذیر ہے، ٹانڈے نال تعلق ہے۔ انہاں بھائیاں نے وی چاہت ہے۔ بڑی پیاری رباعی پیش ہوئی ہے۔ اک صدا کیتی ہے۔ او سجنا عمران عقیل خیام رو، آئے عمران عقیل خیام رو، ساواں اساں توں کیوں مکھ موڑ گئی آئے۔ او کوئی دیوے تسلی نہ یار ٹری آئے، ساڈے جیندیوں دل تروڑ گئی آئے۔ بھائی ساڈے جیندیوں دل تروڑ گئی آئے۔ اور کہڑا مقام ایسی اک صدا کیتی ہے۔ زندگی ساری، زندگی ساری نہ بھلسی یاد تیری، ایسا دکھ وچ سینے چموڑ گئی اوئے۔ او ساری زندگی دا رونا وسیم رہسی۔ او ساری زندگی دا رونا وسیم رہسی۔ او ساواں کس نے سارے تے چھوڑ گیا۔ لکھدے ہوئے ماں تیریاں وراگاں وچ عمر ساری۔ ماں تیریاں وراگاں وچ عمر ساری، وا اتھروں لہو دے اکھیاں برساندی رہسی۔ کوئی سکھ سنیہا اے چا دیوے وا بانگ پاگلاں اے پچھدی پچھاندی رہسی۔ ساری زندگی دا رونا گل پا گیا اے، کر کر وین تے جگر جلاندی رہسی۔ اے بانگ پاگلاں آلوے وسیم کر کے۔ اے بانگ پاگلاں آلوے وسیم کر کے۔ اے تیری قبر اتے پھیرے پاندی رہسی۔ بھائی واہ، پاگلاں حال وسیم کر کے تیری قبر اتے پھیرے پاندی رہسی۔ ماں دکھیاری نا من ترٹ گیا، اس نا جوان بچہ اس تو جدا ہو گیا۔ بھیناں نا ویر انہاں نمانیاں تو جدا ہو گیا۔ اک صدا کیتی ہے۔ پٹ پٹ زلفاں، پٹ پٹ زلفاں تے آئی مار رواں ویراں، بھیناں دا مان تروڑیا ای۔ ہائے پٹ پٹ زلفاں، ساری زندگی نا چین برباد کر کے رشتہ کتھے پریت نا جوڑیا ای۔ اک صدا کیتی ہے۔ او جان ویلے، جان ویلے دودھ نا گل کیتی، ایسا چپ کر کے وہ مکھڑا موڑیا ای۔ بھائی جان ویلے دودھ نا گل کیتی، ایسا چپ کر کے مکھڑا موڑیا ای۔ لپی مکی مٹی پاسن کرسن ڈھیر اچیرا۔ پڑھ درود کراں ول جاسن ول نہ پاسن پھیرا۔ اک صدا کیتی ہے۔ آواز آئی۔ او جان ویلے، جان ویلے دودھ نا گل کیتی، ایسا چپ کر کے مکھڑا موڑیا ای۔ بھائی ویرا تیرے تے بڑا مان سی۔ بھائی ایسا چپ کر کے چلا گیا ہے کہ زندگی نا سارا سکون برباد ہو گیا۔ لیکن اک صدا کیتی ہے، وہ ساری زندگی نا رونا نصیب کر کے۔ اے ساری زندگی دا رونا نصیب دے کے۔ او ویرا کس نے سہارے تے چھوڑیا ای۔ بھائی ساری زندگی نا رونا وسیم دے کے ویرا کس نے سہارے تے چھوڑیا ای۔ یاد جناب مرحوم اسامہ راشد ستی اور وسیم عباسی، جڑے اس دنیا فانی تو کوچ فرما گئے، انہاں نی یاد۔ چند اک متفرق جے بول حضور عرف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ سرکار نے۔ اس نے نال ہی تساں دوستاں نی نذر بڑا پیارا جیا شعر مرحوم نی یاد اچ۔ تمام انتظامیہ کمیٹی جنہاں اج بزم سجائی مرحوم نی یاد اچ۔ تے سرکار میاں صاحب فرمانے، میں کیا ایہہ گل دسی کہ کچھ موتاں ایسیاں ہونیاں کہ جنہاں نہ رہنی۔ جس طرح اک باغ نا مالی نہ رہے، او باغ اجڑیا نظر آنا۔ تے سرکار میاں صاحب فرمانے، شالا نہ مرنے ویر کسے دے، شالا نہ مرنے ویر کسے دے، نہ ہونے نمانیاں بھیناں۔ ویر جنہاں دے موت لے جاندی، کی انہاں دنیا تو لینا۔ ویر جنہاں دے موت لے جاندی، کی انہاں دنیا تو لینا۔ دکھیاں دی گل دکھیا ہی سندا، دکھیاں دی گل، دکھیاں دی گل دکھیا ہی سندا تے سکھیے نوں کی خبراں۔ ویر جنہاں دے موت لے جاندے، تک تک روون قبراں۔ ویر جنہاں دے موت لے جاندے، تک تک روون قبراں۔ ہائے اوئے ربا، اے کیوا کیتا ای، ہائے اوئے ربا، اے کیوا کیتا ای، بن سٹیاں نی باہاں۔ بچے ہیں، ویر میرا لے چلیا اے، کسے اگے گوہر لاواں۔ تے مرحوم نی یاد وچ اک شعر بزرگ شاعر سیرت سرکار انہاں نے ہتھاں نال لکھیا ہویا۔ تے شاعر نی قلم اٹھی تے بڑی پیاری جی گل تحریر کرنے۔ لکھدے ہوئے غم دے طوفان اندھیریاں وچ، غم دے طوفان اندھیریاں وچ جس دے خاکی او ساماں کر لایا گیا۔ تے بڑا صدمہ اولاد دا ماں پے نوں، نکا لوکاں دا صبر آزمایا گیا۔ تے پھر کیہڑی گل ہوئی؟ تے سہرا کنگنا، سہرا کنگنا وی بن کے نال حسرت لاشاں پھلاں دے نال سجایا گیا۔ چواں پاسوں مخلوق سی جمع ہوئے، جنازہ چار تکبیراں پڑھایا گیا۔ چواں پاسوں مخلوق سی جمع ہوئی، جنازہ چار تکبیر پڑھایا گیا۔ اس تو بعد جس طرح تساں کی پتہ ہے کہ نماز جنازہ تو بعد ایک آخری رسم ہونی کہ جنازے وچ جتنے لوگ شریک ہونے انہاں کی دیدار کرایا جانا آخری۔ تے شاعر نی قلم اٹھی تے کیہڑی گل تحریر کیتی؟ تے بھیناں بھائیاں عزیزاں تے دوستاں نوں آخر وار دیدار کرایا گیا۔ اے کہندا سیرت سپرد خدا کر کے۔ اے کہندا سیرت سپرد خدا کر کے۔ اے ساماں ستی وچ قبر دفنایا گیا۔ دن اتوار تے 14 تاریخ ایسی، او 12 بجے نال غسل دلایا گیا۔ فوراً کر کے، فوراً کر کے جنازہ تیار یارو، جوان طرفے اعلان کرایا گیا۔ ماں باپ نے کوک فریاد کیتی۔ ماں باپ نے کوک فریاد کیتی، منہ انہاں نوں جدوں دکھایا گیا۔ بھیناں کرن اوئے اج پورے ارمان آئیاں۔ او بھیناں کرن اوئے اج پورے ارمان آئیاں۔ پھلاں گلاں نال میت سجایا گیا۔ بھائی بھیناں کرن اج پورے ارمان آئیاں، پھلاں گلاں نال میت سجایا گیا۔ او رل کے نال، رل کے نال سنگیاں مونڈھے چائی منجی، کلمے پاک نا ورد پکایا گیا۔ اے خیال رکھیو اے، صفا طاق کر لو۔ بھائی اعلان ہویا ہے۔ اے خیال رکھیے صفا طاق کر لو۔ ہائے مولوی صاحب نی طرفوں فرمایا گیا۔ لیکن ہویا کیا ہے؟ اوئے لوک جمع، اوئے لوک بس جمع میدان اندر، 12:30 بجے جنازہ پڑھایا گیا۔ وٹانے گراں وچ قبر ہوئے مسیت ہوئی۔ وٹانے گراں وچ قبر ہوئے مسیت ہوئی۔ جیڑا شعر میں پیش کرساں مرحوم اسامہ نی یاد وچ، اس نی چاہت نال شامل کرساں مصور ستی، آفتاب انور ستی، وقار ستی، عقیل شفیق ستی، عاطف ستی، شاہ زیب ستی، راشد ستی، وقار وکی، عامر مسعود ستی، خرم مسعود ستی، اسد ستی آف دبئی اور جناب قاسم ستی آف دبئی۔ انہاں نی پسند دے مطابق ایک شعر جاوید نشتر سرکار انہاں نے ہتھاں نال لکھیا آ۔ جس وقت مرحوم اسامہ نی میت گھر وچ پئی ہونی، بھین بھائی خویش قبیلہ جس وقت منجی نے سرہانے اتے کھلنے، تے ایک آواز دینے اسامہ مرحوم کی کہ تو واپس لوٹ آ۔ لیکن جس وقت موت نے درخت نالوں شاخ کٹی جانی تے او دوبارہ نہیں اگ سکنی۔ اس گل نی ترجمانی آکھیا کسے نا بس نہیں چلیا کہ اس موت کی روک سکے، کیوں کہ کل نفس ذائقۃ الموت۔ آکھیا جتھے محفلاں لگیاں رہنیاں سیاں، او گھر، او حویلی اج ویرانہ نظر آنی سنگیاں دوستاں کی۔ اس گل نی ترجمانی بقول شاعر نے گل کچھ اس طریقے نی لکھدا اے اسامہ ستی مرحوم دے کول کھل کے۔ اسامہ ستی مرحوم دے کول کھل کے آوازاں ماریاں سنگیاں تے بیلیاں نے، چلیا کسے دا وس نہ موت اگے، وا شاخاں کٹیاں گئیاں نویلیاں نے۔ فیر کیہڑی گل ہوئی؟ تے دور دور تو سنگی جو آئے سارے، چھائیاں سبھاں دے متھے تریلیاں نے۔ او جتھے محفل جاوید سی لگی رہندی۔ او جتھے محفل جاوید سی لگی رہندی، اے اج او بند ہو گئیاں حویلیاں نی۔ لولیا۔ بڑی پیاری رباعی جاوید نشتر صاحب نی پیش ہوئی ہے۔ ساڑے بھائی امام رضا علی، جمشید علی، جمیل صاحب، آفتاب ستی، ریاض صاحب، محمد جمیل صاحب، انہاں بھائیاں نی چاہت ہے ایک رباعی واقعہ موت نے سلسلے چ انہاں دوستاں نی پسند نال ہے۔ میرے بھائی قاضی جلیل صاحب ساڑی بزم میں تشریف رکھ رہے ہیں۔ بڑے چر تو بعد ملاقات ہوئی ہے۔ ملاقات نا ایک بہانا ہونا ہے۔ ایک صدا کیتی ہے۔ اوئے، دنیا نو چھوڑ کے جان والے، تیرا دکھ بھلنا ہے بہوں مشکل۔ تیری یاد نے، تیری یاد نے کیتا اے قید مینوں، اس توں دامن چھڑانا ہے بہوں مشکل۔ بھائی تیری یاد نے کیتا اے قید مینوں، بھائی تیری یاد نے اندر ایسا قید ہو گیا کہ جڑا دکھ ہے اس نو اپنے دامن نال چھڑانا بہت مشکل ہو گیا ہے۔ اک صدا کیتی ہے۔ داغ تیری جدائی دے ہین دل تے، اے داغ مٹانا ہے بہوں مشکل۔ او تیرے کول نہیں آ جمشید سکنا۔ او تیرے کول نہیں آ جمشید سکنا۔ او تینوں کول بلانا ہے بہوں مشکل۔ تینوں کول بلانا ہے بہوں مشکل۔ مرحوم اسامہ ستی نی یاد۔ اے اک عام دنیا داری نی گل ہے، کئی دفعہ ہر بندے نے پیش آنی۔ اے گلوں گل ہونی، بندے آنے کہ فلانا بندہ بڑا چنگا ہے۔ اے جینیوں اے گل ہونی کہ فلانا بندہ بڑا چنگا ہے، تے جس وقت بندہ اس دنیا تو پردہ کر جانا، تو اس تو او کئی گنا چنگا لگنا۔ آکھے اسے طرح کچھ شخصیتاں، کچھ انسان دنیا پر ایسے ہونے کہ جڑے باقی انساناں کولوں تھوڑے جے مختلف ہونے، کیوں کہ انہاں کی جس وقت کنڈی پچھے بھی بندے ہون تے یاد کرنے رہنے۔ آکھے اے جیاں پیدائشاں، اے جے انسان بہوں گھٹ گھٹ ہونے۔ اس گل نی ترجمانی جاوید نشتر سرکار انہاں نے ہتھاں نی ہوئی ہوئی۔ گل کچھ اس طریقے نی۔ لکھدا اے بڑے عرصے تے چراں دے بعد یارو، بڑے عرصے تے چراں دے بعد یارو، او ساڈے اسامہ جے پیدا جوان ہوندے۔ اے او جے جوان جس جائی ہوون، اے او علاقے دا بان دران ہوندے۔ اے لوکی انہاں نوں بھلدے نہیں عمر ساری، او درد مند جو نیک انسان ہوندے۔ اے تیری یاد جد آندی جاوید مینوں، اے میرے چھم چھم اتھروں روان ہوندے۔ بھائی میرے چھم چھم اتھروں روان ہوندے۔ چوہدری نکیل احمد صاحب پھگواڑی، انہاں دی یاد۔ وسیم عباسی مرحوم مغفور، مالک دو جہاں انہاں نوں جنت فردوس عطا فرمان، اور اسامہ ستی مرحوم مغفور، مالک ذوالجلال انہاں جنت وچ اعلیٰ مقام عطا فرمان۔ دو جواناں نی یاد وچ انہاں بھائیاں نے چاہت لکھی ہے۔ شعر مرحوم مغفور انور فراق سرکار نے لکھیا ہویا۔ ایک صدا کیتی ہے۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، میریاں اکھیاں وچ تیری جوانی ہوسی۔ اتنا جلدی کیاں ساکوں تروڑ چلی آئے، اے نہ سوچیا ای پچھے ویرانی ہوسی۔ اگے کی ہور کیڑا مقام آیا ہے؟ ہوسی خوشی۔ بھائی کوئی خوشی نا تہوار آنا ہے، تیری یاد ستانی ہے کہ جان والے مسافر ایسا جدائی نا داغ دے کے چلا گیا ہے۔ ہوسی خوشی یا غمی اریالی اندر، میریاں لباں پر تیری کہانی ہوسی۔ او جی چار چیزاں نہ بھلساں وسیم تینوں۔ او جی چار چیزاں نہ بھلساں وسیم تینوں۔ اوئے اللہ قسم نہ یاد اوئے پرانی ہوسی۔ او سجنو قبراں اے جنہاں نوں لوک کہندے، اے تے دردمنداں دیاں جھگیاں نے۔ اے بھلا انہاں ول جاندا خیال کس دا؟ اے جڑیاں وچوں اے اجاڑاں نے لکیاں نے۔ اے قبراں پھٹیاں تے کیڑیاں مور کیتے وا الو بول دے بیٹھیاں گھگیاں نے۔ اے کر کے مہربانی وفا پھیر آوے۔ اے ہن تے سرے اتے بوٹیاں اگیاں نے۔ ہن تے سراں تے بوٹیاں اگیاں نے۔ بڑی پیاری رباعی۔ محرم ستی، محسن ستی، عاطف ستی، انیس ستی، مدثر ستی، حیدری گروپ مری۔ انہاں بھائیاں نی چاہت ہے، شعر نا قبلہ سائیں احمد علی رانی سرکار نے لکھ کے دتا ہے۔ اس شعر نال راجہ دین ستی، فرید ستی، طفیل ستی، معید ستی، مبین ستی، سعید ستی، علی ستی، شکیل ستی آف جبہ اسلام آباد۔ انہاں بھائیاں نی چاہت ہے، شعر کچھ اس طریقے نال ہے۔ اوئے، قبر نا گھر بنیا۔ ایڈی خودی تکبر نا گھر بنیا۔ او دس توں تے تیرا مکان کتھے؟ اے او دارا سکندر نمرود مٹ گئے۔ او دس اوئے خدا دا نام و نشان کتھے؟ بہت مہربانی۔ جس دے تخت نوں پریاں اڈا دیا سا، اڈا دیا سا، وڈی شان والا سلمان کتھے؟ او سائیاں موت نے مارے فنا کیتا۔ او مالک حکمت دا شاہ لقمان کتھے؟ لو دوستو، یاد محترم اسامہ راشد ستی اور وسیم عباسی، انہی یاد۔ ایک گل کاغذ تے دوستاں نے لکھ کے دتی۔ اے وی میں کوشش کرنا کہ جیڑیاں گلاں انہاں لکھیاں، او ساز نے نال ادا کر کے انہاں نے سامنے پیش کراں۔ کیوں ہر ایک انسان کی، ہر ایک دوست کی اس مرحوم نا دکھ ہے۔ تے جس جس انسان نے ذہن وچ جیڑا جیڑا دکھ آیا، کئیاں گلاں نال اظہار کیتا، کئیاں کاغذ تے لکھ کے اظہار کیتا۔ اے وی گل جیڑی لکھی ہوئی فرمائش کیتی گئی۔ تھوڑی جی اساں نی محفل نال اے گل رلنی نہیں، بہرحال میں کوشش کرساں کہ سازاں نال اے گل انہاں نے جیڑے لفظ لکھے ہوئے پیش کراں۔ مرحوم اسامہ ستی اور وسیم عباسی نی یاد وچ اے گل، گل کچھ اس طریقے نی۔ کاغذ تے لکھی ہوئی گل، گل کچھ اس طریقے نی۔ مرحوم نی یاد ہے۔ اے چاہ تے جیڑی اے اسامہ نے، اسامہ مرحوم نے چاچا نو جیڑے انہاں نی چاہ تے خصوصاً بالخصوص۔ گل کچھ اس طریقے نی کہ گورا مکھڑا تیرا، گورا مکھڑا تیرا، سوہنیاں زلفاں تیریاں۔ سوہنیاں اکھیاں تیریاں، آ جا وے، آ جا وے، او سانبا بہار آئی اے۔ بھائی ماں تیری روندی اے، آ جا بچیا۔ بہار آئی اے، آ جا بچیا، بہار آئی اے۔ تے او سانبا چار بھیناں دا ویر۔ بھائی او سانبا چار بھیناں دا ویر، رب سوہنے دی تقدیر۔ آ جا وے او سانبا بہار آئی اے۔ بھائی بھیناں تیریاں روندیاں نی، اک دوسرے نو صبر دیندیاں نے۔ تے اک دوسرے توں چھپ چھپ کے روندیاں نے۔ تے گل اے کہندیاں نی، وے ویرا آ جا، بہار آئی اے۔ بھائی بھیناں تیریاں اے گل کہندیاں نی، بھائی نہیں ہوندی برداشت جدائی تیری، آ جا ویرا وے بہار آئی اے۔ پھر اک صدا ہور ہوئی۔ تے اج آئے نی تیرے دوست جنہاں نال توں والی بال کھیلدا سیں۔ تے ہر موڑ چ اٹھدا بہندا سیں، آ جا او سانبا بہار آئی اے۔ بھائی آ جا، آ جا، او سانبا تے وسیم آ جا۔ تے تساں دی سوہنی جوڑی، آ جا بہار آئی اے، محفل تیرے دوستاں سجائی اے، تے آ جا، آ جا، او سانبا بہار آئی اے۔ بھائی آ جا، آ جا، او سانبا بہار آئی اے۔ لیکن او موت نا وقت اٹل، جس وقت برابر آیا تو بندے کی اس دنیا تو کنارہ کرنا پینا۔ لیکن انسانی فطرت وچ ایہہ گل شامل ہے کہ بندہ اس دنیا وچ اک رات ہور رہ جائے، لیکن جس ویلے ٹائم برابر آنا تو بندے کی اس دنیا تو کنارہ کرنا پینا۔ تے شاعری بڑی پیاری جی گل، گل کچھ اس طریقے نی۔ اے لو جی حسرت سوا رات اک ہور رہواں۔ حسرت سوا رات اک ہور رہواں، کسے رکھیا نہیں تاں اج چلی جلیاں۔ اے نال کہندی سوا سنگ دے یار جاسن۔ اے گیا نال کوئی نہیں تاں کلی جلیاں۔ واہ ماسٹر واہ۔ رہواں۔ حسرت سی رات ہک ہور رہواں، کسے رکھیا نہیں تاج چلی جلیاں۔ نال کہندی ساں سنگ دے یار جاسن، گیا نال کوئی نہیں تاج گھلی جلیاں۔ فیر کیہڑی گل؟ او سفر اوکھا مصیبتاں بہوں، اوسن اگے گئی کوئی نہ جس اج گھلی جلیاں۔ اے جس مٹی توں نفرت صدیق سائیاں، اے اسے مٹی دے سنگ اج رلی جلیاں۔ لیا۔ اسے مٹی نے پردے اج رلی جلیاں۔ میرے بھائی ملک بلال آل مقیم دبئی، راجہ ایاز صاحب دبئی قیام پذیر، راجہ فیصل صاحب آف کہوٹہ، عرفان ہاشمی آف کہوٹہ، وقاص ستی کہوٹہ، خان قاسم خان صاحب آف کہوٹہ۔ اور میرے بھائی شفیق ستی، حال مقیم دبئی، انہاں بھائیاں نی چاہت۔ اسامہ مرحوم مغفور نی یاد اچ ہک رباعی قبلہ سائیں صدیق مرحوم سرکار نی لکھی ہوئی۔ لگ گئے سجن اج کنڈ دے کے۔ لگ گئے، او لگ گئے، اسامہ اج کنڈ دے کے مینوں، جس دے محل و مکان لٹے۔ سکھاں راہواں وچ وسے مخلوق رب دی، مینوں شہر دسن بیابان لکے۔ بھائی سکھاں راہواں وچ وسے مخلوق رب دی، مینوں شہر دسن بیابان لکے۔ آ وچ سے رنگلی نوں لاتی نی سیجاں والے جے کر گئے نشان لکے۔ ٹر گئے والی صدیق باغی جہانے۔ ٹر گئے والی، والی صدیق باغی جہانے۔ رہ گئے گنبد گلستان۔ ٹر گئے مالی صدیق باغیچیاں دے، رہ گئے گل پتے گلستان لکے۔ قریشی انور مرحوم سرکار نے ہتھاں نی لکھی رباعی ذہن اچ آئی۔ گل کچھ اس طریقے نی۔ آنا اوئے بے ثباتی جے دنیا دی ویکھنا اے۔ بے ثباتی جے دنیا دی ویکھنا اے، جا کے گورا تے ویکھ دکھیاریاں نوں۔ آکھے بندے، اس دنیا نی بے ثباتی اگر تکنا چاہنا ہے، تے قبراں اتے جا، جتھے کئی ماواں اپنے بچیاں کی پیا تلاش کرنیاں، کئی بچے اپنی ماواں کی پیا تلاش کرنے۔ آکھیا کئی بھیناں اپنے بچھڑے ہوئے ویراں کی پیا تلاش کرنیاں۔ بھائی کس طرح؟ بے ثباتی جے دنیا دی ویکھنا اے، جا کے گورا تے ویکھ دکھیاریاں نوں۔ کوئی پتر پئے ماواں نوں لوڑدے نی وا، کوئی ماواں لوڑن جگر پاریاں نوں۔ تے کوئی ہمشیر بھرا نوں تلاش کردی، روندی یاد کر اپنے ساریاں نوں۔ اے بھائی بھائیاں نوں لوڑن، بھرا کہندا۔ اے بھائی بھائیاں نوں لوڑن، فراق کہندا۔ اے ماواں رو رہیاں بختاں آلیاں نوں۔ لولیا، اک رباعی اسامہ مرحوم نی یاد وچ، میرے بھائی واصف ستی، مدثر عباسی، چوہدری نکیل صاحب، شاہ زیب ستی، انہاں بھائیاں نی چاہت نال مرحوم مکھ ہوراں نا فراق سرکار نا لکھیا شعر ہے۔ آواز کیتی ہے۔ کدی ایسا کدی ایسا بھی ہووے تو آ جاوے۔ کدی ایسا بھی ہووے تو آ جاوے۔ او اللہ قسم اس دل نوں قرار آوے۔ کہ اسامہ آوے گا، کیویں اعتبار آوے۔ مرحوم نی یاد اچ ایک گل پیش کرساں۔ آئی نی بزم نے کیمرہ مین ساڑے بھائی نو خالد صاحب، افضال مووی میکر اینڈ مکسنگ سینٹر، مین بازار، گورکھپور، اڈیالہ روڈ، راولپنڈی۔ آئی نے پروگرام نی جڑے ویڈیو ریکارڈ کر رہے، اور ساڑے ساؤنڈ آپریٹر بھائی ضیاء صاحب، احسان ساؤنڈ سسٹم، انہاں نا تعلق وی اڈیالہ روڈ، داغل گراں نال ہے، آف راولپنڈی۔ مرحوم نے جتنے لواحقین، انہاں نی چاہت دے مطابق آکھے تقدیراں اللہ پاک نیاں کہ جتھے خوشیاں اور شادمانیاں ہونیاں، اتھے ہی ماتم کدا بنیا۔ بھائی کس طرح؟ شاعر نا بڑا پیارا جا خیال۔ او سجنو، اللہ دی ہوئی تقدیر۔ دنیا۔